ڇا ٿيو وارن کي؟ گنجو ٿي ويو دادا. ڇا جي ڪري گنجو ٿيو آهين؟ ڏکن وجا. ڪهڙا ڏکن توکي ڇا آهي ڇا ٻڌا؟ دادا شريف جا ڏکن وا. شريف جا؟ جي جي. ڪهڙا ڏکن ڇا ڪندو آ توسان؟ سان ظلم ڪري ويٺو آ. تڏهن به؟ بابا ٿپڙون موچڙا. اڇا پوء گهر نٿو وڃين؟ گهر يار ننڍا ننڍا ٻچا آهن ڪيڏانهن وڃان. ڪيڏا ٻچا آهن؟ ننڍا ننڍا ٻچا آهن. اڇا ٿورو تيز ته ڳالهاء نه ڀاڳا ٻڌڻ ۾ ته اچي. ڪمائڻ جيڏا آهن ئي ڪونه ادا. اڇا. ننڍڙا ننڍڙا ٻار آهن ڪيڏانهن وڃان. اڇا. جابر آهن. اڇا ڀلا اهو ٻڌاء تون ڪلام ڪهڙا ٻڌڻ پسند ڪندو آهين ڪهڙي فنڪار جا ڪلام وڌيڪ ٻڌندو آهين؟ جلال، فوزيا، عرس چانڊيو. پر تنهنجو پسنديده فنڪار ڪهڙو آهي؟ جلال. جلال چانڊيو؟ جلال. مرحوم جلال چانڊيو. واه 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 ان جو ڪو اهڙو ڪلام هجي ته ٻڌاء ڀلا. هينئر ته عرس چانڊيو ٻڌان ٿو. ڪهڙو ڪلام ٻڌاء ڀلا. واه واه اهو ڪيتري ٽائيم کان تون اهو فنڪار ٻڌين پيو جلال چانڊيو يا عرس چانڊيو؟ تقريبن هي خاشو هوس معنيٰ. ٿورو تيز ته ڳالهاء آواز ٻڌڻ ۾ اچي. خاشو هوس دادا تڏهن کان ٻڌڻ پيو آهيان. تڏهن به گهڻي عمر هئي؟ عمر بس وڏو هوس معنيٰ مڇ جي ساوڪ هئي تڏهن کان. اڇا تڏهن تون ڇا ۾ ڪلام ٻڌندو هئين؟ ٽيپ وغيره هيو ڪهڙو ٽيپ هيو تو وٽ؟ تڏهن ٽيپ سانيا هوندا هئا. اڇا تو وٽ ڪهڙو هيو؟ مون وٽ ٽيپ ڪونه هو. پوء تون ڪيئن ٻڌندو هئين؟ ايم پي ٿري ننڍيون هونديون هيون. اڇا. ڳاڙهيون هونديون هيون. اڇا. اهي نيون نڪتيون اهي ورتي مون. اڇا. جي جي. بيٽري تي هلندي هئي يا سيلن تي؟ سيلن تي. اڇا. ها ٽارچ به ٿيندي هئي لائٽ تي به ٿيندي هئي. اڇا جنهن مان بتي لڳل هوندي هئي اها ڪونه هئي؟ اها ڪونه هئي. جنهن ۾ سامهون بتي هڪڙي لڳل هوندي هئي. ننڍي ننڍي بتي هوندي ها ها. اڇا اها هئي. صحيح صحيح. خير خوشي ته صحيح. خير خير امڙ لڳو پيو. اڇا هاڻ تنهنجي اجازت آهي آئون وڊيو يوٽيوب تي ڏيان. هاڻ آئون وڃان ٿو کاتي منجهه. اڇا. منهنجي ڊيوٽي آهي. اڇا. تون ڀلي ماري ڇڏجي رک. ٺيڪ آهي مهرباني.